خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى زامانىۋى قۇل قىلىش سىياسىتىدە ئۇيغۇر ياشلىرى خىتايغا سۈرگۈن قىلىنماقتا. خىتاينىڭ جېجياڭ ئۆلكىسى سۇنىڭ ناھىيەسىدە دۆلەت ئىگىلىكىدىكى بىر قۇرۇلۇش شىركىتىنىڭ مەسئۇلى ياڭ شۆلەن شەرقىي تۈركىستاننىڭ ئىلى ئوبلاستى چاپچال ناھىيەسىدىن 433 ئۇيغۇر ياشنىڭ يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرى شىركىتىگە ئەرزان ئەمگەكچى قىلىپ ئەۋەتىلگەنلىكىنى بىلدۈردى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئۇيغۇر مەسىلىسى تونۇشتۇرۇلدى. شەرقىي تۈركىستان مەجلىسىنىڭ باشلىقى سېيىتىم تۈرك شىۋېتسىيەنىڭ جەنۋە شەھىرىدە ئۆتكۈزۈلگەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق يىغىنىدا شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىقلىرى ھەققىدە دوكلات بەردى. شەرقىي تۈركىستانلىق پائالىيەتچى ۋاپات بولدى. شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرىدىن قېچىپ قازاقىستاندا پاناھلىنىۋاتقان پائالىيەتچى ناگاشبەي ئەسمىرزا ۋاپات بولدى. قازاق خەۋەر ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە ئاساسلانغاندا، قازاقىستاندىكى خىتايپەرەسلەرنىڭ ئاتيۇرت تەشكىلاتىنىڭ تاقىلىشى ۋە تەشكىلات رەئىسى سېرجاننىڭ جازالىنىشىنى تەلەپ قىلىپ ئاچقان دەۋادا سوتقا چاقىرىلغان ئەسمىرزا كارىدوردا يۈرەك كېسىلى قوزغىلىپ قېلىپ قازا قىلدى. مەرھۇمنىڭ روھىغا ئاللاھتىن رەھمەت تىلەيمىز. رۇسىيە ۋە ئۆزبېكىستان ھاۋا تەۋەلىكلىرىنى ئىككى دۆلەتنىڭ ھەربىي ئايروپىلانلىرى ئۈچۈن ئاچىدۇ. ئۆزبېكىستان دۆلەت رەئىسى مىرزايېۋ رۇسىيە ۋە ئۆزبېكىستان ھاۋا ساھەلىرىنىڭ بۇ ئىككى دۆلەتنىڭ ھەربىي ئايروپىلانلىرى تەرىپىدىن ئىشلىتىشكە دائىر لايىھەنى تەستىقلىدى. بۇ كېلىشىم ھۆكۈمەت قارمىقىدىكى خەلق گېزىتىدە ئېلان قىلىندى. ئىسرائىلىيە ئىشغالچىلىرى ساقچىلارنى باشلاپ كېلىپ، ئىشغال ئاستىدىكى شەرقىي قۇددۇسنىڭ كونا شەھەر رايونىدا ياشايدىغان ئالابى ئائىلىسىنىڭ ئۆيىنى زورلۇق بىلەن تارتىۋالدى. ئىشغالچىلارغا نارازىلىق بىلدۈرگەن پەلەستىنلىكلەر بىلەن ئىسرائىلىيە ساقچىلىرى ئارىسىدا توقۇنۇش يۈز بەردى. ئۇكرائىنا تاشقى ئىشلار مىنىستىرى پاۋېل كلىمىن ئۇكرائىنا مىنىستىرلىقىغا تەۋە مەركىزىي سايلام كومىتېتىنىڭ تور بېتىنىڭ ھەر 40 سېكۇنتتا بىر قېتىمدىن رۇسلارنىڭ ھۇجۇمىغا ئۇچراۋاتقانلىقىنى ئېيتتى. رۇسىيەنىڭ 2016-يىلدىكى ئامېرىكا سايلىمىغا دەخلى قىلغانلىقى ئىلگىرى سۈرۈلگەن ئىدى. ئۇكرائىنادا 31-مارت پىرېزىدېنت سايلىمىنىڭ تۇنجى ئاۋاز بېرىشى ئۆتكۈزۈلىدۇ.